جتے ہیل مویسی پہ ڈوہراں، بانگ ء سوہوی چاکر زونگا لہر جتا۔ جہل پیشینا جتاں گو کوہاں ٹلسا، زونگ سر زرا ہیبتانا بگشتا۔ گڑا ہیبتاں رندا تکسا مہتائیں جواب، ڈومبے دیم داثئی ماں ہواں دزیں دیگرا، گوشتی بند برو شہرا، مئی سلاماں دے چاکرا۔ رند سردارا زوم زورانی واجہا، گوش آتکو تئی مہری کپت مئی بگا اندرا، نی گڑدگ گراں کپتی شرط گوں حیثی سرا۔ اے گڑدی آں روشی کہ درکپی ساہ منی ڈوبرا، تی برے سوکائی نیس ایدی جھنگلا۔ گڑا رند جا کٹان و پلنگاں ایر کپتگاں، چنڈ سو ہوتاں جا بہ جنگانی بستگاں، نحمتی رنداں مرشی گو میرالی مڑاں۔ گڑا درکپی ہانی مال و ماڑی و کبہاں، جکسا بازار دفا میڑ مائخاں، چاکرا اگا ایر کتی سوہنائیں کراں۔ گوانج تو رندا حبرا دروہی داتگاں، سردار لیڑوے زارا زہما گو میرالا مجاں، چاکر و شار مکش لیواں گندگاں، شے عمل روشے مارا پرنا بہناں۔ مئے بستگیں بوجان و کلاتاں دروگ کناں سردار، اے رنگیں لیڑ ما چندی لوٹوکاں داتگاں، سو و سوالیاں چنگ جنیں ڈوماں نہ برتاں۔ رند منا مردے لیڑگ و پیغاماں دیاں، ما 33 ہشتر کاراں تی بگ گون دیاں، نئے باسک بوریناں، نئے لدارا آس دیاں، گو وسی قوما شیر و شیطانی جوانیاں، بدمخ قوما نیت چاری واجہاں، بادشاہانی سارت و سوکائیں عقلاں، گو مومن و عاجز و غریباں جوانا کناں، پہ ہنر ہان وارت و آرام داتگاں۔ ادا اگد نے شپے پاسا ڈاہی تاشانا آتکگاں، وپتگیں وہاواں چاکر معلوم دار کناں، سردار تی بگ گوشتہ دوشی ایں شپا جوریں دژمناں۔ ہما قوم لاشاری گھوڑواں ناتار داتگاں، ننگریں گوہرم جفکاں جنبینتگاں، تی دھی دنگاں گوں مژو دھنداں گپتگاں، بادشاہانی ظالمیں زوراں زرتگاں۔ کسریں توڈواں رڑاٹ بستہ ناگماں، ڈاچی دیم چریناں گردگ و شاگیں مائگاں، سردار گار تی سنگی ایں کوانٹ اولی بودناں۔ ژہ کور دف و بیٹان و کہیران و سملانی، چاکر و شادو گندگا ڈولا چنیاں، دیزی گرازانا ہون ما رکاں مستگاں۔ گوشتی بادشاہیاں تو شیبری ویدائے مناں، یا تی بگ گردیناں، یا سار یدکا کناں، سیوی بازارا زندگی گرداں نہ رواں، گڑا دعا کسو سیداں شہ کٹیا گو عالماں۔ سوال کسو ملا و مسیتانی طالباں، مومنیں قاضی گو قرآناں درکپتگاں، دستاں برز دارے پیر ہپرشی مرشداں، کہ نرو لاشری عرش گنبوخا گپتگاں۔ غوث جیلانی بیا مروشی مئے واہراں، سرینا بھورینی پاداں پرینی ڈاوڑاں، بے ہواں وقت کہ رند لاشرا گوندیاں، ہر دمے سوالانی خدا بیت مہرواں، پار گوہراں ما چاکر ناما بدمخاں، مشی رند ہپشتی بادشاہی آ گارمخاں، کہ کیچیں سیوی کپتگ و گرونیں لڑگماں۔ گورگیں کاڈاں دز سی سرزاناں جساں، گوانج سو پیر مرشداں پیرائی کساں، زہور گساساں گہنا گو سونائیں گہاں، سوکڑیں میش و پنڈرو سیہیں چتواں، کل وسی کولی کساں ززیر مافراں، کسے پہ براساں، کسے پہ دین برادراں، چاکرا گوشتہ مپرے چے آ زیندگاں۔ مچ شونندا ادا شربت و شیراں نوش کناں، من ڈاچی رونگانا برواں گوں گوہراں ما چراں، دژمن پہ تیرانی سرا بہر و بہر کناں، منا رندے 2 لکھ مڑ سجی گو سہریں مازناں، بلاں بندریں سیویا شی شرے گنجناں، گڑا رند لاشاری کوکر و گندی ڈاوراں۔ لیو کناں تیگا ہم سچاتگا بھاں، دا چاکر کوئی ہے سدا بگا وقتاں، رند گواہی ہے، زدست سورنا جہان کوئی سندراں۔ بور وسی جاڑوا چہتا سیگھار تگاں، سکھ بندگے خداونداں بستگاں، گون سوریں سر ملوکان و حملاں، پٹرے رنداں۔ بارگیں کرزی ڈھلگراں، بانگ ہے لاکییں کمیت کتارا کناں، پہ نلیا تنگ دسیں گاجا درکپاں، گورک نیلائی فترندیں ناہراں۔ عمر و ریحان و حسن گونا لشکراں، بیبرگ و میراں بگ کوڑی ایں حیوتاں، ڈاڈر و سیوی لیٹ تو سنی گمزاں، ناگمان دز رستم ناڑی کور دواں۔ بارگیں تازی کاتکاں گروخیں نراں، ترانکو رنداں گل کوری ایں مادناں، باہر و دوستیں کوہ مارانا رپتگاں، تابیت ریحانا سیاہ کندیا بستگاں۔ تا سری باسے رندگ رامازیں گھوڑواں، پد نہ خز و خطر آئے وکو کندوخیں جناں، گوڑگیں منڈ سیول ززیر مافراں، روشے گلا دیر نیادے۔ کاں گرائی مردماں، بور شلپانا پیڈا گو پٹی و سرشماں، چم گلا شری دیو دزاں داشتگاں، یر رہیں ورنا سیوی بازار سمبراں، چاکری پو شول سیٹی و نیزگاں۔ ہل پوشیا ڈھال و لنگی و ململاں، جاں سلیہان پاد گلال موجگاں، کاں ہیداں سچانا ہاڈری ہرگوشیں بیاں، چرتگیں گانال شہر ہلال گو تیرگاں، تیز کنے پاداں پجت مرگی بانزراں، مرشی دلدلی پراں بیائے گو مرگی بانزراں، کہ رند لاشری دیر نیاں گواں کھیمی زلاں۔ جاگ سبوراں سوزک سیوی چورواں، ٹوکی بجارے گال کے رند گیسراں، میں دستے گو زہماں دستے دیر نیادا چھلواں۔ منتشاں شجیوا مور پریانی کنگڑاں، برگڑی زریں گونگ و ساویاں ڈھراں، داسگاں رند سورڑی چمیں ہنجراں، پالگش گرانیں درک بھگیاں بڑزگاں، مرشی اے ہما روش کہ زاتگیں ہشکیں گیوراں، مڑ رواں دیما لغور پہنا دیاں۔ شاسی دوستاں گیرا رے تڈ تازی ایں مادناں، حال پد پجی دیر واسے ہمار وارتگاں، دیر نیسے بھی پنگا سارائیں مژاں۔ مار پدا پجا تانہ و سیالانی شگاں، کشتگیں مردانی نشاں، کوہیں چیدگاں، گڑتگیں مردانی سرا بازیں تہمتاں۔ تو کہ بیورغے گوہرام لاشاری گڑ مکھاں، رند ترا نیلا بموا آداں وار مکھاں، پاداں گنارے یبریں دارے ہشتراں، ما ہما مردمی سر گھمیڈا چیاں گھاں۔ ما یبریں پجینا وسی ریش و سنتاں، رندے بارغیں زالاں لال سدوا سیگی کناں، چندیا ہوتاں ما لیڑوی زنڈاں گوردیاں۔ مسی تنگوینا ما گوں ہتکاں سہڑا کناں، سیاں کہ موسم نہ نیلی نیک ما ہکو زیندگاں، ہے سی سر نہ پارستاں۔ باج زہمانی رہاں، نی باج زہماں نئے ترا ڈاچیاں دیاں، یا جینے میرالا یا گردے گوں ہونواں دفاں۔ چوکہ ہیوتاں میراں گوں وسی ٹونڈ پاگاں رساں، روفلو دمباں گوں جفیٹاں تریں تگاں، میر حسن رندے ٹیکو گوں گرانیں پیہناں، حیدری ہوکا و ہڑم زرمشتیں لڑاں۔ ٹیک سنتاں کتگاں بور گوں واجہاں، کڑک سہ زہماں زہماں گوں ززیرہاں، چیک سہ تیگاں پہ سغرانی برغاں، چندیا ہوت گوں بنگویں براساں کپتگاں۔ ادا گر سہ بچاں گر سہ آریسیں پساں، ہما نیزگ و کنڈھیاں کواناں آگالتگاں، جوہریں تیگاں داس ٹانڈائی رتگاں، کپریں زہماں داس ٹانڈائی درشتگاں۔ بے جڑیں گرنداں ترونگلو میشی گپتگاں، ساہتے گونڈیں تیگ ژلانگانا گوستگاں، کل ہما میرالی مزاراں دراہینتگاں، ہیوتاں رندے پد نہ خزوکیں گھوڑواں۔ گڑا ہوگیست میرالی داستی بگ روہواں، 350 کشت جوریں دژمنانی جہل پیشینا پیز کلاشر پوترواں۔ گڑا چاکر زردو گوں جھرو جنگاں گڑتگاں، گڑا بگ برتہ میران ء مزہ دنگے ناہراں، ٹوکواں تنگ دروشمیں میران ء کتاں، چاکر بادشاہی ء تدلا ناراض بئے نواں۔ چوکہ شاہ کو شادیں ژا عربا در کپتگاں، نیامگی ترکاں جنگ و جھامیلاں گوستگاں، راہ پہ ہشکاوگ تکتش کیچ مکراں، 40,000 رندے کشتاں نیامی دژمناں، ہرچی مرک شائنتیں کلرا گورتہ کوکراں، مجتی راجا اندرا پیراہی پساں، گوں ویل سختی ء من ڈکھ ہواں ذاتیں دیسگاں۔ من چاکر ء دیزانی دفا ہکوک رستگاں، دیزی گرازانا ہون ما رکاں مستگاں، سردار نئے گنوخیساں، نئے شراباں بھلینتگاں، اکثر غیرت و لجا و حیا بجینتگاں۔ دانی تہ دورے بیا ترا ڈاچیاں دیاں، یا تئی بوہر ء کیلاں یا وتی بٹائی کناں، من ہمے بار زیرگا ہیلاک بیتگاں، نی ترا حیر با۔ من تئی براسی ء نیاں، یا وسا جینتوں یا وسی جانا کاہلاں، زیادہیں چوری آتکو گٹا کپتگاں، بگ سردارے ڈاچی گوں ہراں 400۔ ازانی چاکر جاں پہ نندگا آرام نہ خاں، اگدلاں چہ رندا پہ مڑائی و جھیڑواں کہ چاکر بگ نیل گوں میرال پوترواں۔ پہ رکلاہانی سک جا کل دانہاں، گوشتی چپ کنے شیطان و حرامی لفراں، مرشی من چاکرا شہزادہ گیند گیشون دیاں۔ سردارے ہچو مچ بہ بازار دفا ہونگن دیاں، تئی سیالی مڑ ہواہاں کہ جوہریں تیگاں زرتگاں، تئی بگ و گوہراں مئے تو وسی چماں دیتگاں، بلاں تئی ہما بہادریں مزار تانگو بیتگاں۔ نیند شہ دری دنگاں گوں تئی براساں جوان تراں، البہ اے نواں روشے کاں تئی کاہو ء رواں کہ زہر وش بینت ہر باتی تیلاں کیساں۔ گڑا چاکر و شادو جکس و حیران بیتگاں، پہ ہنر ہان وڑ تو آرام داتگاں۔ گڑا ہپتمی روش۔